أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد إن شاء الله ولبرنتك كينيا كتاب تجيد المصور متدري صفات حروف عربية برتا جلق أمنيتر إذا كجلق أمني صفات حروف عربية مال أكتئ إلى لا تري سنرى كافني صفاتني عربية كوني صفاتني حروف عربية بكلمة تباسني صفات فالا أفيك أبنو في صفات فالا هنكمني كان لمانتي أدى باسني لاليتر صفات فالا قبنو في صفات فالا هنكمني صفات فالا قبنو في صفات فالا هنكمني لمن كانت أدى باسني لاليتر. أما قاسنا مرة الصفات المتضادة للحروف العربية صفات فالا قبنو صفتكو كم فالا وفي قبن صفتكو أرقمي فالا كان قبو فالا نساس كان جرو جيتشو للحروف العربية قبيلة عربيات صفات فالا قبنو جيتشو صفت فالا قبنو أفر أفري أكا كتابة برادي شاني سلا شان تري garuu afur akka ta'es himuudhaaf deema. Tokkoffaan aljahru jahriidha. Aljahru jahrii jechuudha. Walhamsu hamsiidha. Faallaan jahriidhaa hamsi. Faallaan jahriidhaa hamsiidha jechuudha. Jahrii jechuun kallattuma hiika afaaniidha. Jahrii jechuun qubee wayita dubbannu afurri qabamu gabaabinumatti kan afurri qabamu. Hamsii faallaan sana hamsiinoo qubee sana wayita dubbannu qubee sifa kana hamsii qabu kana wayita dubbannu afurri yaa'udha. Lammaffaa ashiddatu shiddaadha. والرخاوة فعلان شدة رخاوة والبينية بينية يدو شدة في رخاوات فكين الشدة جتوني ويتدوب أنو سجلين قبومون رخاوة وجتوني مو يرودو بأنو سجلين كين ياون بينيانو يدو لمن كان أكس شدات سجلين قبومو كرخاوات سيا مثلا أد يوجني دالين أد بيقالي أد قافجن سجلين قبومير رخاوة فكين هان يا رخاوة بينيانو يد لمين كانت تجج سدفان استعلاء فالان استعلاء الاستفال استفالة استعلاء نكوبي ويتدبنو الرمني كين أم ولدت الكو والجد سسن استفالو ويتدبنو يرو كوبي تكدبنو الرمني كين قد ججوراني استفالة جنة سسن قبابين ومتهيكا قبابيناتين سئيرا قناتي لقوتين إطباق فالله نساو انفتاح إطباق في والانفتاح انفتاح إطباق جتشو ويتكو بيتو قلوب بنو أرمني كيني وليد المتنون انفتاحيني هو إنت إطباقني أرمني كيني آمني ولي ولدت متنا انفتاحيني هو أرمني كيني آمني ولي دا دبنا جرا كان أفراني جتشو صفاتني فالله وليك أبنو tokkoffaan jaharii fi hamsii lammaffaan shiddaa fi rakhaawaa
أكسم بين الياء سدفان الاستعلاء والاستفال أفرفان الإطباق والانفتاح أما صفة الإزلاق والإسمات أمو صفت لمن إزلاقا في إسماتا فهما إسان لمان من علم الصرف علمي صرف الراهي وليس لهما أثر إسان لما فينجرو أثر وهي هنجرو بؤا وهي هنجرو في النطق دبي كيستي أثر وهي إساني فينجرو دبي كيستي أثر وهي إساني فينجرو بؤا وهي فايدة وهي دبي كيستي إساني فينجرو وجج وليس لهما إسماتا في إزلاقا فينجرو أثر إبا وهي يوكاهو أثر وهي فانتي وهي في النطق دبي كيستي واهي دبيتي ولله لا تجج صفتي إزلاقا في إسماتا واهي أومما قبيتي مالي أومما قبي جارما يجتشا توكوتي ماليف فكينيا إزلاق في إسمات إزلاق جتشوني يوكا إسمات كجنو كن يوكا إزلاق كجنو كني صفتي توكو قبين توكو jecha rubaacii jecha tokko jechi tokko qubee afurirraa ijaaramee jechi tokko qubee afurirraa walitti ijaaramee jechi izlaaqaa tokko qubee afurirraa ijaaramee qubee ismaataa of keessaa hin dhabu. Waan akkasiiti jaarmaya qubee irraa waan wal qabatu ijaarmaya qubeeti malee waahee dubbii keessatti miti. Fiigalee jechi tokko jecha qubee afurirraa ijaaramu yoo ka jiraatu taate jechi qubeen izlaaqaa tokko argamee qubee afur yoo irraa ijaarame qubeen izlaaqaa fakkeenyaaf qubee izlaaqaa keessaa jechi wahii fuudhamee yoo kan jechi sun jechi ijaaramee jechi sun immoo qubee afurirraa kan ijaaramu yoo ta'e dirqama qubee ismaata sifa ismaataa keessa izlaaqa keessa jiraachuun dirqama. Qubee izlaaqaa bicharraa jechi tokko kalima harfiin afur walitti dhaabbatee qubee sifa izlaaqaa kee irraa ijaaramuu hin danda'u yoo qubeen ismaataa keessa jiraate malee. هذا من علم الصرف هنا واهي علمي صرفيتي علمي صرفي رباعي كماسي سداسي وانجدو جتكوني وممنسا فكينياف قال جتجدو جت مال الراء أممي ثلاثي الراء أممي قاف أليف سكونا في لام الراء قا أصل سايوكا قولا قاف واوي في لام جت سدرا جت سدين سمالي أصل قالا مال وركوفا في بصرة ورنحويدا غرغر جرن مثلا جت جرى لمان كذا تقوم فورا قال جت جدو أصل سا قولا جتشودا أجدن قولا جتشو أصل سادا جارمين جت سنا دوبا جتشي قولا جدو كوني قبي ميكرا جارمي قبي سدرا جارمي قاف واوي في لام دوبا ما جدما ثلاثي جدما بيقاله ثلاثي جدما وانا كسيتي كم مال جناني جارما او علمي صرفي دا جارما يقبي دا ثلاثي رباعي وانا كسيتي واني واهي جارما يقبي قراتو وعلمي صرفيتي اسماتا في زلاقة جتشون وانا كسيتي كناف علمي صرفي كيسا هنجرو كناف ديفني قرين مو علمي صرفي كيسا قلچني إزلاقا في إسماتا ماليف جدمي إزلاقا واني جدمي في سبب قبين إساني قبين إزلاقا
arraba irratti as dhihaatanii argamuu fi izlaaqa jedhamee ismaata wanni jedhamuuf sababa qubeen arraba keenya lamaan irraa gara laagaatti achi fagaatuu fi akkas jedhamee jedhanii alaa kulli haal mas'alaan ijtihaadiyyaadha warri ismaataa fi izlaaqa lakkaates dogongoree jechuun hin dandeenyu. Lahum mazhabuhum isaaniifis karaa isaaniiti. Warreen ismaataa fi izlaaqni lakki ilmii sarfiiti jedhee akka shee Dr. Ayman kanattis ismaataa fi izlaaqa irraa dhiisisi lahu mazhabuhu. Isaafis mazhaba isaati waan isatti fakkaate qorate irra gahe inninis godhe akkuma ulamaan isa duratti akkas godhanee jiran haal innis dogongoree hin jennu inninis karaadhumarra jira. Kanaafuu amma nuti kan irra jirru ismaataa fi izlaaqa keessatti hin lakkaahannu jechuudha. Kanumaan bira tarkaanfan warri ismaataa fi izlaaqni maaliif fi maaliif jettanu wallahu aalam gabaabinumaan kanuma jechuudha. Hayyee dabarfadhu. صفات الحروف العربية صفات حروف عربية التي لا ضد لها كم فالان يسيد أفنجر كم فالان يسيد أفنجر كم فالا وليهن كم سفتي تقول فيه فالا هنكم فكين يبجاري يو فلان فالا نساهم سيد جنة دبر سنة مدي أسيت موه سفتي تقول فيه فالا يسا هنكم سفتي أسيت مو مال فيده صفة tokko dabale asirratti abbaan kitaaba sifti duraan nu beeknu sifti walii faallaa akka fakkeenyaaf jazarii faarra jirutti sifti faallaa walii hin qabne meeqa jennee dabarsine torba jenne abbaan kitaabaa tajwiidul musawwar immoo 8 jedhee fide jechuudha maal dabalee illaallaga tokkoffaan as-safiiru safiira qubee sagalee fooriyyoo qabdu sagalee fooriyyoo qabdu إفسا بلا هيك إفسا صعب بان كتابة جنا فيدوتا القلقلة لما فان قلقلة لما فان قلقلة قلقلة جتوني مخرجني كي نتوكو يروكو بيسنا دبن ولي نهودا سجلين جبا وهي أما يدود أرجع متوكت سدفان اللينو ليني سجلي ربوتان يوكا لافنان باتو أفرفان الانحراف انحرافه قبي جمانا جيرمتو انحراف جتوني يدوك لنا فردنا تقبي جيرمتو يسيسينا التكرار تكرير جرما تكرارس تكرير جنان أمانوت شنفان تكرير جتوني صفراتي قبي الدبي قبض تفشي جتوني سكان أفرفة أو يرودبن مثلا شين سقوف الرتي أرجم استطالة تربفان كوبي سجلين إيرت بواديدا صفة استطالة يسقوا خوفا كان قبو سديت فان غناء سجلي لابتو وهي هو كينيا يوكافنان كينيا الرابات سنة إشي سنة دبلي جتشو صفة غناء إشي سنة دبلي جتشو كنافو سفتي كينيا بكا لما تباسني لال صفة ولي فالا سفتي فالا ولي قبدو ميغا جنة afur faallaa siitii wajjin meeqa ta'are 8 jechuudha bayniyyaan immoo yedduudhumatti lakkoof sifti walii faallaa hin qabne hoo 8 safiira qalqalaa liinii inhiraaf takriiraaf tafashii fi istixaalaa fi gunnaa jechuudha kanaafuu waliigalatti meeqa 8 fi 8 walitti meeqa ta'ere 10 meeqa ta'e 16 ta'e jechuudha sifa 16 akkasitti qabattan walii galee isaa sifa 16 jechuudha. Jara kana sifti walii faallaa qabu meeqa kanaa fi kan sifti faallaa hin qabne kana sammuutti qabachuu barbaachisaa hinga hanganuma affazuu barbaachisaadha. Hada sallallahu alaihi wasallam barik ala Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in. ما هي